Allez-y, donc maintenant les propriétés d'une droite. Donc premièrement, c'est on a deux points distincts, donc le point A et le point B, donc deux points différents. Donc on a نقطتين مختلفتين. Donc par deux points, donc il a رسمت لكم مثلا le point A et le point B وقلت لكم combien de droites qui passent en même temps deux points A et deux points B. شحال من مستقيم كيمر ليا في نفس الوقت من نقطة A ومن نقطة B. إذا كاملين غنرسموا مستقيم واحد اللي هو هذا كيمر ليا من نقطة A من نقطة B. Donc par deux points distincts passe une seule droite. Donc كيمر ليا مستقيم وحيد. Donc هنايا في deuxièmement B. Donc si on a un seul point عندنا نقطة واحدة مثلا point A. Donc قلت لكم رسموا لي combien de droites qui passent par le point A. إذا شحال من مستقيم كيمر ليا من نقطة A. إذا عندي plusieurs droites. إذا كل واحد غادي يرسمها في اتجاه. Donc on a ما كنقولوش لانفينيتي. دونك عندنا هنايا عدد محدد ما عنديش ما لا نهايه من المستقيمات ولا فيزو دي دغوات. دونك عندنا حزمه من المستقيمات حزم ما كنقولوش لانفينيتي. دونك دوزيامون لي بوزيسيون دو دغوات. دونك نشوفوا الاوضاع النسبيه ديال الا كان عندي جوج ديال المستقيمات. اذا مثلا في premièrement on a deux droites qui sont séquentes. إذا دو دغوات سيكونت. إذا سيكونت هي متقاطعان. دو دغوات سيكونت إذا مستقيمان متقاطعان. إذا ما معنى مستقيمان متقاطعان؟ إذا مستقيمان مثلا لا دغوات دي et دلتا سون دو دغوات سون سيكونت اون بوين مثلا لو بوين دانترسيكسيون. إذا نقطة التقاطع ou bien لو بوين دو كونكور سي لو بوين A. إذا نقطة التقاطع إذا كتكون عندهم نقطة وحيدة مشتركة. إذا un seul point commun entre D et delta. إذا مستقيمان متقاطعان ومستقيمان لهما نقطة تقاطع وحيدة أو لهما نقطة مشتركة وحيدة. إذا deux droites séquentes à un seul point commun. إذا اللي هي dans هذا لو كان اللي عندي هنايا D et delta sont séquentes car elles ont un seul point commun qui est le point A. إذا عندهم نقطة مشتركة وحدة اللي هي نقطة A. إذا هذا هو التعريف ديال مستقيمان متقاطعان. إذا B deux droites perpendiculaires. Donc هاد لي deux droites D et delta sont deux droites perpendiculaires. Pourquoi? Car delta et D sont deux droites séquentes. إذا كيتقاطعوا هما كيتقاطعوا ليا هنايا مثلا في البوان A. et forme un angle droit. إذا كيشكلوا لي زاوية قائمة. إذا أولا خاصهم يكونوا متقاطعين. ثانيا ملي يتقاطعوا يشكلوا لي زاوية قائمة. إذا شكلوا لي زاوية قائمة un angle droit. دونك اوتوماتيكمون يكونوا عندي 4 angle droit. دونك حتى هنا غتكون عندي angle droit. ici angle droit. ici angle droit. ما يمكنش نرسم زاوية قائمة هنايا وهادو ما يكونوش زاوية قائمة. إذا كانت عندي غير وحدة غيكونوا عندي اوتوماتيكمون 4 angle droit. حيت ما يمكنش ليا إلا رسمت مثلا زاوية قائمة كيفاش غندير لهذا. إذا حتى هذا غيعطيني زاوية قائمة. دونك هنا on a delta et D sont deux droites perpendiculaires car elles sont deux droites séquentes et forment un angle droit. Donc يشكلوا لي زاوية قائمة. إذا le symbole ديال les droites. Donc on a D et delta sont deux droites perpendiculaires. إذا الرمز ديال perpendicularité شنو هي؟ بحال كندير تي وكنقلبها تي مقلوب. Donc هاد le symbole donc s'écrit ou bien ce pronom D perpendiculaire à delta ou bien D et delta sont deux droites perpendiculaires. تعامدي deux droites parallèles donc هما العكس ديال deux droites séquentes. Donc deux droites parallèles à aucun point commun. عندهم حتى نقطة مشتركة. إذا ملي كيكون عندهم جوج ديال المستقيمات ما عندهم حتى نقطة مشتركة أو لا مستقيمان ما غاديش يتقاطعوا ليا نون سيكونت. إذا ما غاديش يتقاطعوا. أشنو كنقول؟ هاد لي دو دغوات سون باراليل. إذا مستقيمان متوازيان هما مستقيمان لا يلتقيان أي ما عندهم حتى نقطة مشتركة بيناتهم. إذا دي اي دلتا سون دو دغوات باراليل. دونك دي اي دلتا. إذا الرمز ديال باراليل أشنو غادي ندير؟ غندير دو سلاش. بحال غندير سلاش. إذا هاي سلاش. Donc le symbole ça veut dire on a deux droites parallèles. D et delta sont deux droites parallèles ou bien D parallèles avec delta. Donc maintenant troisièmement les positions de trois droites. Donc هنا أنا راسم 4 ولكن غنديرو seulement 3 droites. Donc on a ici donc عطيتكم les possibilités qu'on a. Donc هاد les propriétés ديال les trois droites. Donc كنجبد مثلا C مثلا ناخذوا premier exemple CM perpendiculaire à D. فين M؟ إذا هي هاد M perpendiculaire à D. إذا هاد M و D perpendiculaire. هاي داش angle droit. Et إذا deuxièmement M هاد la droite نفسها هذه اللي كانت الفوق perpendiculaire avec D
en même temps perpendiculaire avec delta. Donc la propriété شنو كتقول لنا si deux droites sont perpendiculaires, donc la perpendiculaire sur l'une est parallèle avec l'autre. إذا شنو كيعني هادشي كامل؟ إذا إلا كانت عندي M perpendiculaire sur D، ها هي M عمودية على D، et en même temps M perpendiculaire sur delta. هذا المستقيم نفسه اللي هو عمودي على D عمودي عاوتاني على دلتا. Donc اش كنقول ان دلتا و D donc delta et D sont deux droites qui sont parallèles. اذا هادو كيفاش غادي يكونوا هاد الجوج دي et دلتا parallèles متوازيين. اذا الا كان هذا عمودي على هذا وفي نفس الوقت هذا عمودي على دلتا، اذا دلتا و D كيدايرين مستقيمان متوازيين. Donc si on a deux droites perpendiculaires, donc la perpendiculaire sur l'une est parallèle avec l'autre. اذا العمودي على الاول هو متوازي مع المستقيم الثاني. Donc deuxièmement, c'est D et N. Donc la droite D, la droite D et la droite N sont parallèles. Donc et N perpendiculaire à D. دابا العكس ديال هادشي اللي قلنا. Donc دابا هاد D et N sont parallèles متوازيين. وعندي N هاد N perpendiculaire seulement sur D. Donc automatiquement غتكون perpendiculaire aussi sur N. Donc M et N sont perpendiculaires. اذا اللي كانوا هادو متوازين، هاد جوج متوازين وهذه عموديه غير على وحده فيهم، اذا اوتوماتيكمون غتكون عموديه على الثانيه. troisièmement si M perpendiculaire à delta، هاي M perpendiculaire avec delta هما متعامدين ياك، اي دلتا باراليل افيك ان، هاي دلتا باراليل هادو متوازين، اذا هذا عمودي سولمون سور دلتا اي هاد لي دو سون باراليل، اذا بحال قلبنا هادو العكس ديالو. دونك اوتوماتيكمون ام افيك ان كيفاش غادي يكونوا بيربونديكولير، اذا هاد لي دو غادي يكونوا بيربونديكولير. دونك هاد ام الا كانت عموديه على دلتا et N avec delta sont parallèles, alors automatiquement on va M perpendiculaire sur ou bien M M perpendiculaire sur N. Troisièmement, c'est D, la droite D est parallèle avec N. Les deux droites sont parallèles. Et aussi N parallèle avec delta. Donc هذه مع هذه متوازين ياك، وهاد الثانيه مع هاد الثالثه كيدايرين حتى هما متوازين. دونك اشنو غادي نقول ان دي و دلتا كيفاش دايرين اوسي باراليل. Les deux droites sont parallèles, donc la droite parallèle à l'une est parallèle aussi à l'autre. اذا اللي كانت هذه D avec N parallèle et N avec delta sont aussi parallèles, alors D avec delta sont aussi parallèles. دونك هاد لي دو droites sont parallèles. دونك الا كانوا عندنا حتى لازمنا وحده اخرى، اذا الا كانوا هاد جوج باراليل هادي مع هادي باراليل وهاد لي دو اوسي باراليل، دونك دي افيك دلتا باراليل، زدنا وحده اخرى حتى هي غتكون باراليل افيك هاد لي تخوا صافي. دونك هادو هما لي ريلاسيون. اذا يمكن ليا مثلا في لا ديمونستراسيون كيقول لك ديمونطري كو باغ اكزومبل ان بيربونديكولير افيك ان سي دي perpendiculaire avec M et D et N sont parallèles, donc automatiquement on va avoir N perpendiculaire avec M. Donc ça marche. Donc on a les positions de trois droites et les positions de deux droites, et ici les propriétés d'une droite. Donc une droite est illimitée de deux côtés. J'espère que nous قربت لكم الصورة شي شوية على le cours ديال les droites dans le plan. Merci de votre attention et à la prochaine إن شاء الله. إن أعجبك محتوى القناة تفضل بالاشتراك معنا، ولا تنسى ضغط الجرس للتوصل بجديدنا، وشارك الفيديو مع أصدقائك.